بالی گراب ءِ کارڈ ءَ مسافرانی بورڈ ءِ کاگد ءَ چاران کت انت ءُ مسافر ءِ بالی گراب ءِ کرسیانی سیٹاں نندارینت انت۔ کمے دیر ءَ رند بالی گراب چست بوت کہ بالی گراب ءِ وشگٹیں ایئر ہوسٹس کارڈ ءَ جار جت کہ دلگوش، پاکستانی جہاز بالی گراب ءِ کیپٹن چوہدری سرور الہی شمارا وش آتک کنت۔ ما ہنوں 6500 کلومیٹر ءَ آسمان ءَ چہ برز بالا ایں۔ 2 ساعت ءُ نیم ءَ رند ما کراچی ءِ جہانی بالی پٹ ءَ سر بئیں۔ گوں مساپراں دزبندی انت وتی سیٹانی کمر پٹان ءَ گوں لاپ ءَ مور بہ بند انت۔ دزبندی انت کہ وتی سیٹانی کمر پٹاں گوں لاپ ءَ مور بہ بند انت۔ چہ سگریٹ نوشی ءَ پہریز بہ کن ات۔ مشوکے وتی لبزاں بالی گراب ءِ سیٹ ءِ چیر ءِ پیلک ءِ توک ءَ بجن انت۔ منتوار۔ نیم ساعت ءَ رند بالی گراب ءِ کاڑاں مساپرانی سیٹانی ٹیبل ءَ جال کت انت ءُ مساپرانی واستا ورگ اش آورت۔ نیم ساعت ءَ رند بالی گراب ءِ کاڑاں مساپرانی سیٹانی ٹیبل جال کت انت ءُ مساپرانی واستا ورگ اش آورت۔ دادین سک شدیک ات کہ پیسرا دل ءِ ورگ ءَ بند بوتگ ات، بلے انوں چہ گل ءَ دلی پچ بوتگ ات۔ دلجم ات کہ ملک ءَ روگایاں۔ دادین ءَ کاڑ ءِ آورتگیں اے سجہیں ورگ وارت انت۔ ساعتے ءُ نیم ءَ رند بالی گراب ءِ کاڑ ءَ یک یک کاگدے کاگدے مساپرانی دستا دیان کت کہ ایشانا پر بکنے۔ وتی پاسپورٹ ءِ نمبر ءَ، نام ءَ، چنچو مدت ڈن ءَ دراں ڈیھ ءَ بوتگ ات، امریکہ ءُ گوریچانی مگ ءَ شتگ ات یا ناں؟ اپریکہ سیاہانی ملک ءَ تر ءُ تاب کرتگ، ایشیائی بے پونزیں ءُ پٹکیں مردمانی چارگ ءَ بینکاک ءُ منیلا ءَ شتگ ات۔ دادین حیران بوت کہ من نبشتہ کنگ ءُ وانگ ءَ نہ زاناں، بلے پدا دل ڈڈ کت، وتی ہمراہ دیان کہ کاگدان ءَ پر کنت۔ دادین ءَ وتی پاسپورٹ ءُ کاگد وتی بلوچیں ہمراہی دات انت کہ ایشان ءَ پر کن، بلے بلوچ ءَ پسو دات، واجہ من ہم تئی برات اوں، تئی وڑا کوراں، نبشتہ کنگ نہ زاناں، وانگ نہ زاناں۔ دادین ءَ اپسوز وارت، پسوئی دات، ما کوہی مردمیں، اے مئی گورا اسکول ءُ ماستر نہ بوتگ، پمیشا ما وانگ ءُ زانگ نہ زانیں۔ بلے شما کراچی ءِ وڑیں جرگہیں شہرے ءِ نندوک ات، درو وانگ ءُ نبشتہ کنگ نہ زانیت۔ باری ءَ روچ تہار بیت، شما سک میاری ات۔ باید انت کہ اود کراچی ء نندوکیں بلوچ ڈاکٹر و مہندس و بالی گراب بال دیوک بوتن انت۔ شما اشکنگ ء کراچی ء درستیں آسرانی ہست انت۔ وانگ ء واستہ اسکول ہست، مزنیں کالج و یونیورسٹی ہست۔ کراچی والائیں بلوچ ء پسو دات، واجہ تو وش جوانیں گپ گوش ئے، بلے نا کہ ما بلوچیں، مارا ہر کجا سند سر انت۔ اد کراچی ہم ما کیماڑی ء ہمالی کنیں یا ہر گاڑی ء سواریں، ہر گاڑی ء سواریں و روڈانی ڈیکیانی سرا نندگ و پناہگیرانی وڑا پان ورگ و روڈانی سرا سرتا جنگ و واجہ ما مئی بلوچانی واسطہ پاکیں خدائے جند انت بس۔ بل تو وتی پاسپورٹ ء بدئے، من چہ وتی کش ء مردماں دزبندی کناں کہ اے شومیں کاگد ء سیاہ کن انت۔ اے شوموٹانی دیم سیاہ بات کہ اے زان انت ما وانگ نہ زانیں، بلے پدا ہم مارا دلسیاہ کن انت۔ ہدا ایشان ء دلسیاہ بکنت۔ بلوچ ء وتی کش ء سیٹ و مردماں وتی دادین ء پاسپورٹ دات انت و کجا ایشان ء سیاہ کن۔ کش ء سیٹ ء مردماں دوئیں پاسپورٹانی زرت، کاگدی پر کرت انت۔ پدا بلوچ ء بلوچی دات انت۔ پدا بلوچی دات انت و بالی گراب ء کاڑ ء جار جت کہ پاکستانی جہانی بالی گراب بالی نمبر 420 10 منٹ ء رند کراچی ء جہانی بالی پٹ ء ایر کپیت۔ گوں مساپراں دزبندی انت، وتی ساماناں بیہال مہ کن انت۔ امیگریشن ء رند وتی سامانانی انتظار بکن انت۔ مارا امیت انت شمئے سپر پہ وش و سلامتی گوستگ۔ اگہ کسے ء دیم ء دگہ بالی گرابے ء سپر کنگی انت، گڑا پاکستانی جہانی بالی گراب ء کارگس ء جست بکن انت۔ وتی دیم ء بالی گراب ء سیٹ ء ٹپاس ء بکن انت۔ منتوار۔ اے واجہاں، تاں ہمدیں ونتہ، انشاءاللہ ادیرہ دگہ روچے وانیں۔ منتوار واجہ، باز باز منتوار۔ عبدالغفور دیوان خاص کون ملنگ۔